ڄام شوري ۾ پڙهياسين، پر سکر سان پيار آ. محبت ڪئي لاڙڪاڻي ۾، ڪراچيء ۾ ڪاروبار آ. خيرپور جا ڏنگ ڏونڪا، گهوٽڪيء جا پيڙا، ميهڙ جي مٺاس. ڪارونجهر، کيرٿر، ڪشمور، ڪنڌڪوٽ، سنڌ سڄي سونهن ڀريو سنسار آ. ڄامشوري ۾ پڙهياسين، سکر سان پيار آ. محبت ڪئي لاڙڪاڻي ۾، ڪراچي ۾ ڪاروبار آ. جي دوستو ته هي ڪجهه لفظ سنڌ امڙ جي محبت ۾ عشق ۾. ڪجهه ماڻهو هميشه سوچيندا آهن ته محبت جو ڪو به چهرو نه ٿيندو آ. پر مان سمجهان ٿو محبت جو چهرو ٿيندو آ. جيڪڏهن اوهان کي محبت ڏسڻي آ ته آغا سليم جو ڪتاب پڙهي ڏسو همه اوست يقين ڪيو اوهان کي سنڌ پنهنجي محبوبه جيان لڳندي.